سینے دکھانے لگے اونچی بولے امام علی مقام امام زین العابدین سینے دے نال لایا آپ نے فرمایا تربیتیاں نال پیار دے والا کولے جے سینے دے نال لگ گئے جسم طاقت نصیب ہوئے آپ کون آپ نے جواب دیتا امام زین العابدین میرے عابد بیمار پترا کھول لے میرے بابا دی رخصت ہون دا ویلا آ گیا ہے میری شہزادیاں میری وصیتاں قبول کر لے امام کے بچے سہارا لے کے کھڑے ہو لگے آپ نے فرمایا امام زین العابدین اٹھتا کیوں پہ آئے عرض کی ابو جی مینوں بھی طاقت عطا فرما دیو ابو جان میں بھی کربلا دی زمین پہ جاواں کہ میری اکبر شہید ہوئے میں بھی شہادت دا درجہ پاواں آپ نے فرمایا شہزادیاں نہیں میری تو بات سونیا سید دی نسل تیرے وچ چل رہی ہے آپ نے فرمایا نہیں شہزادیاں تو نہیں جانا آپ نے فرمایا میرے سونیا تو نہ جانی ایمان والا سید امام زین العابدین نے عرض کی تھی ابو جی تو نانی دی کچہری لگے گی میری دادی فاطمہ بھی دیکھتے ہون گے میرے دادا شیر خدا بھی دیکھن گے ابو جی میرا اکبر ویر اپنے جسم سے تیرا دے نشان دکھائے گا جو ظالم ہے تیر مارے نے میرا ویر اپنے تیرا دے نشان دکھائے گا علی صدر اپنا معصوم حلمت دکھائیں گے میرے چچا باس رمدار اپنے پتے پانگو دکھائیں گے ابو جیوں نے محمد سرور پیش ہوئے گے اس ویلے میں اپنے نانا کو کی دکھاؤں اپنے نانا کو کی دکھاؤں میری امام نے فرمایا شہزادہ تیرا امتحان ختم تیرا امتحان شروع ہونے والا ہے میرے امام تیرا امتحان شروع ہونے والا ہے آپ نے فرمایا کہ میں تیرا بابا شہید ہو جانے والا ظالمہ نے تیرے ہاتھوں تے پیراں دے وچ بیڑیاں پا دینیاں نے جدوں بیڑیاں کھچن گے سونیا تیرے پیراں دے وچ ہاتھاں دے وچ بیڑیاں دے نشان پے جان گے تیرے کدی بھی مٹنے نہیں سلام بدن دی نانے دی پارگاہ وچوں ہاتھاں تے پیراں دی بیڑیاں دے نشان دکھا دے شہزادے تیرا دن پیار دل شروع ہونے والا ہے میرے امام نے بچے تڑپ گئے آپ کی سکینہ کو قریب لے کے آئے آپ نے فرمایا امام زین العابدین تیرا بابا ٹر چلے ہوئے آپ نے جناب سکینہ دی ہاتھ آپ نے ویر امام زین العابدین دی ہاتھ وچ پکڑائے آپ نے فرمایا اے نو علی اکبر والا بھی پیار تو دینا ہے چچا باس والا بھی پیار تو دینا ہے امام طرف گئے آپ نے فرمایا سکینہ نو تے بابا حسین والا پیار ہی بچیا تو دینا ہے سونیا کا پیار بھی تو دینا ہے امام نے بچے نو فرمایا اپنے فرمایا خود دا خیال رکھنا ہے آپ نے فرمایا وہ ویلا نہ کری آپ نے فرمایا اللہ نال کدے شکوے نہ کری آپ نے فرمایا جس نے قیدی بنا کے تم لے جایا جائے اے میرے بچیوں اس نے عرش والے کو امتحان دیکھتے ہوں گے صابر بچے حسین نے فرمایا بچیاں تیرا امتحان دیکھ دیوں گے اپنی پھپھو جان دا پہرے دار بنی اپنی بہن سکینہ دی پردے دا پہرے دار بنی اپنے بابا دی عزت دا خیال رکھی آپ نے فرمایا صبر کرنا ہے میرے شہزادیاں سونیا تیرا امتحان شروع ہونے والا ہے امام علی مقام بچڑی نال پیار کر کے کھڑے لگے امام والی بھی سیدہ زینب دے گھر کے بھی جائے آپ نے گلے وچ باواں پا کے فرمایا میری سیدہ میری ماں بھی تو ہے میری بہن بھی تو ہے سیدہ تیرا بھی تو اللہ سیدہ مدینے تو کعبہ چلے میں حسین سی کربلا کے گھر میں
لگا میں حسین سی 18 سال کا پتر اللہ شچ گیا میں حسین سی اور محمد اللہ شچ گیا میں حسین سی آباد کٹے بازو ستے تھے میں حسین سی علی اصغر نو ہتھاں وچ لے کے قربان کروایا میں حسین سی اے سیدہ جب تک میں حسین سی جب تیرا پیر شہید ہو جائے کربلا تو لگے مدینے تک تو حسین بن جائے تو حسین بن جائے حد کی بیٹی چپ کر کے سن رہے آپ نے فرمایا پیر بہن دی ڈھال ہوندے پیر بہن دا مان ہوندے پیر بہن دا شکار ہوندے سونے والے محمد ٹر گئے میں ٹولی نہیں شبیہ مصطفیٰ قربان ہو گیا میں تڑپی نہیں قاسم چلا گیا سونیا ٹولی نہیں گناب دی باری آ رہی ہے اے سونیا زینب کلی ہو جائے گی میری ماں نے مقام نے بہن کو جتھا مارے سینے دل لمبے فرمایا میری بہن مساق دے سوتے نانے دا کلمہ تے قرآن بچانا ایمان والا میری مولا نے مقام نے فرمایا ہوئے گا میں کرنے کو اچھا سیکھا تیرے سجدے میں نانا جی ہمیں اپنا بتا دیں گے سجدے میں نانا جی ہمیں اپنا بتا دیں گے تیرا تیری آمد کا ہم پار لگا دیں گے سجدے میں نانا جی ہمیں اپنا بتا دیں گے امت کے لیے نانا جی نہ گھبرانا امت کے لیے نانا جی نہ گھبرانا اکبر صدقہ اصغر بھی ہو نذرانہ زینب کی چادر کا ہم سایہ بنا دیں گے زینب کی چادر کا ہم سایہ بنا دیں گے میرا تیری امت کا میرا تیری امت کا ہم پار لگا دیں گے سجدے میں نانا جی ہمیں اپنا بتا دیں گے امت کے لیے نانا شرمیل نہ ہونے دو اسلام کی کشتی کا ایک پل بھی نہ رونے دو قرآن کو نیزے پر ہم چڑھ کے سنا دیں گے قرآن کو نیزے پر ہم چڑھ کے سنا دیں گے میرا تیری امت کا میرا تیری امت کا ہم پار لگا دیں گے سجدے میں نانا جی ہم اپنا بتا دیں گے سجدے میں نانا جی ہمیں اپنا بتا امام علی مقام اپنی بہن کے نام مل کے جا رہے ہیں آپ نے فرمایا سید زادیے میری بیٹی جناب سکینہ کا خیال رکھنا ہے اپنے پردے کا خیال رکھنا ہے نبی پاک نے غلام
امام علی مقام بہن رخصت ہو کے جا رہے ہیں میرے سید امام جا رہے ہیں سوچ دے جا رہے ہیں یا اللہ جس میرے لیے سونے اندر کو بلا دے میدان بن گیا میں سوار کیتا انہیں محمد گئے تھے میں سوار کیتا عباس لمدار میرا ویر گیا تھے میں سوار کیتا بھائی سادہ قاسم گیا تھے میں سوار کیتا اللہ میری باری آئی میں نو سوار کرنے والا کوئی اتنی عاشق لکھ دینے جلو میرا ندینو ہویا جدو میرا نبینو ہویا جبرائیل براق لے آیا جدو ہوئی بربر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی پکڑنے والا جدو بار حسین دا آیا بی بی زینب خیمے باہر پوری کام ہوتے پایا پکڑ لگا گھوڑے دی چڑھے اکڑی دیا چھایا بی بی سیدہ زینب نے اپنے ویر کو سوار کیتا بی رکابہ پکڑ کے سواری دی رکابہ پکڑ کے مدینے بن منہ کر کے فرمایا اللہ میرا نصیب کیسا بنایا ہے اللہ کو او زینب کنان والی میں زینب حسین کی بہن ستار والی او کنان والی مدینے دی ستار والی یوسف دی بہن زینب میں حسین دی بہن زینب اودا نام بھی زینب میرا نام بھی زینب آپ نے فرمایا او کنان والی مدینے والے دی ستار والی تیریوں کی دیکھن ملے تو میں جاگ دی رہی ارمان والی مودے ویر بارا سکھ بچ وسن ہس ہس کے مبارکہ پان والی انہوں مڑ کے ملیا سی ویر یوسف ہس ہس کے مبارکہ پان والی میرا لٹھا تو بن کے حسین ویرا اور بڑا بچ میں لٹھان والی میرے مامی علی مقام بھی پہن باپ ہے آپ نے فرمایا میری بہن زینب نارو میری چند نصیحتاں قبول کرو آپ نے فرمایا لٹا ٹوٹا قافلہ مدینے لے کے جاویں نانے دے روزے تے جا کے حسین دا سلام کہہ میرے نانا جانا نانے نو کہہ دینا جانا میں چوری لٹایا اپنا پیر بھی لٹایا اپنے بچیاں دی جوڑی لٹایا میری بہن زینب نانے دے روزے تے جا کے کہہ دینا نانا تیرے جگہ تے آپ نے حسین واپی بڑی یاد آئی ہے میری بہن نانے نو کہہ دینا پہلی اس جگہ تے بڑی یاد آئی جس ویلے میرے پتر 18 سال دے جوان شفیع مصطفیٰ نبی دی تصویر جس دے چہرے نو دیکھ کے میرے دل نو سکون ملتا سی 18 سال دے پتر دے آپ نے عرض کیتی سونیا نانے نو کہہ دے جس ویلے ظالماں نے میرے پتر دے جسم تے تیر مارے اس کھو نو جس نو دیکھ کے جس چہرے نو دیکھ کے سکون ملتا سی او دے تے کھو دیا تھارا بنیاں ہوئیاں اس ویلے نانے دی بڑی یاد آئی ہر ایک بندہ لاشا چکن لگا میرے کو چھوڑیا دی گیا
अरे तू कह देना जवान पुत्र दा लाशा उठाया नहीं गया तन मोहम्मद नू मार दी उस वेले बड़ी याद आई कि तेरे कलमा पढ़ने वाले ने पुत्र को शबीर मुस्तफा दा याद कीता है वेले नाने दी बड़ी याद आई जदों मैं 18 साल दे पुत्र ते चले लाल नच गया नाने को कहना बड़ी याद आई दूसरी जगह जिस वेले याद आई जिस वेले जालिम मेरे अब्बास हमदान मेरे शेर मेरे अब्बास वफादार वीर दी जिसम ते घोड़े घुराए पर मैं जालिम आजा जालिम तू वीर दी पावां कठियां करे मैं अपने अब्बास नु पूछिया अब्बास तू किथे वे जवाब आया मेरे जिस्म नु लपना पिया जिथों कुरान दी तिलावत दी आवाज आए समझ नहीं उना रात दे विच तेरा पास रखा दी जिस्म वजूद पे आए जिस वेले मेनू बड़ी याद आई नाने दी जदों मैं पीर दी जिस्म नु इकट्ठा करके पई दस्तार दे विच पा के लेके आया अपनी वीर दी ईमान वालो अपने फरमाया कदी पासों नु खाया उस वेले मेनू नाने दी बड़ी याद आई तीसरी जगह उस वेले नाने दी बड़ी याद आई मैं अपने 6 महीने का पुत्र लेके कुटियां जालिमां दे सामने गया आपने फरमाया कि जिस वेले जालिमां ने मेरे 6 महीने दे पुत्र इस करते रेशम जैसे मासूम अलग ते तीर मारिया तीर पे हो गया मेरा बच्चा खामोश हो गया उस वेले मेनू नाने दी बड़ी याद आई नाना तेरा कलमा पढ़ने वाले मेहमान बना के उतरे ने इन्हां पता है कौन हुसैन ने नाना बड़ी याद आई पर नाना मेरा कुछ ना रहे तेरा वीर रह जाए करबला का शाह सवार या हुसैन करबला का शाह सवार या हुसैन करबला का शाह सवार या हुसैन उस वेले मेरा नाना जान दी बड़ी याद आई बड़ी याद मेरा नाना जान दी आई